بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى اللهم وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، وبعد. أيها الإخوة والأخوات، وحيية الإسلام ألا وهي السلام عليكم ورحمة الله وبركاته. ውድ ወንድምናት በያላችሁበት የአላህ ሰላም እዝነቱ ገዛው በረከቱ ከእናንተ ጋር ይሁን እያሉ ተከታታይ ወደ እናንተ ማድረሰው ቪዲዮ ዛሬም እንደ ልማዴ በሱ ገዛ ጀምራለሁ። ለዛሬ የቀውት ርዕስ አዲስ ርዕስ ነው። እሱም ይሄ ነው፣ ፈضሉ ቂራአቲ አልቁርአን አልከሪም፣ የተከበረውን ቁርአን መቅራት ያለው እንጫ አላህ ዘንድ ይላል ማለት ነው። ዩስተሐቡ ልልሙስሊም أن يداوم على تلاوة القرآن الآن مزناتو يودر اللتال وأن يكثر منها قراءة مابزاتو بس لسو بتام يودر اللتال، وهو بذلك يدعو سنة إلى سنة الإسلام سوء سيتقبر كأسلنا قالوا سنوش أنهم يتقبره يتاوكال يتامنال مالتنا. وقد بين الله سبحانه وتعالى إهن بينوال ورسوله الكريم فضل تلاوة القرآن يتكبر ملتنياو قرآن قراتي يالون بالجاء بينوال أبرارتوال. قال تعالى الله سبحانه وتعالى ألا إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور. إن الذين يتلون كتاب الله إن الزايني مسعف ميان أبوال تعالى ሶስት ነጋዴዎች እንደሆኑ ክስረት በሌለው ንግድ የተሰማሩ ሶስት አካላት እንደሆኑ ይነግረናል አላህ Subhanahu Wa Ta'ala። ሌላኛው ንግድ ማግኘት ማጣት አለው፣ ማግኘት ብቻ እንጂ ክስረት የሌለው ትርፍ ብቻ ያለው ሶስት ንግድ እንደሆነ ይናገረናል። አንደኛው እነለዚነ የትሉነ ኪታብ አላህ፣ እነዛ የኔን መጽሐፍ የሚያነቡ፣ ሁለተኛ ወአቃሙ ሰላህ፣ ሰላትና አውቃቷን ጠብቀው የሚሰግዱ፣ ሶስተኛ ወአንፈቁ ሚማ ረዘቅናሁም ሲረን ወዐላኒየተን የርጁነ ትጃረተን ለን ተቡር፣ ከሰጠናቸው ነገር የሚለግሱ በድብቅም በገሃድም ይላል። የርጁነ ትጃረተን ለን ተቡር፣ እኒህ አካላት ክስረት በሌለው ንግድ ውስጥ ነው እያሉት አለ ማለት ነው። ታዲያ ይሄን ንግድ አንሰማራም እንዴ? አዎና ከሆነ እንሰማራ።